اي گلوڙا، سمجهه ڪاڳر آهن ڪه؟ اي هائو، اي صحيح سڃاتئي، اي ڪاڳر ئي آهن. ڪنهن جا ڪاڳر آهن؟ اي ڀوري واري زمين جا آهن سيٺ. اي ڇورا، انهن نڀاڳي جا ڪاڳر تو وٽ ڪيئن؟ اي سيٺ، اي تو وٽ گروي پيو رکي، اي وياج تي. اتي رک. مون کي ڏي ڪاڳر، مون کي ڏي. اي سيٺ، اي ايتري تڪڙ ڪڄاڙي لاء پيو ڪرين؟ اي سرا، مون توکي هڪ ڏينهن چيو هو نه ته آئون ان ڀوري کان پلاند ضرور ڪندس، ياد آهي ڪه نه؟ اي هائو، اي ائين ته چيو هيئي. ائين سمجهه ته پلاند به پلاندي جهڙو ٿيندو، هائو. اي سي وري ڪيئن؟ اي گلوڙا، انهي ڀوري جي زمين لاء پاڻ وارو مجيري ماندو آهي، ماندو آهي. اي هائو، هو ته ماندو آهي. گلوڙا، آئون هي ڪاڳر مجيري کي هٿ ۾ ڏئي ٻيڻا ٽيڻا پئسا وٺندس. اي سيٺ، اي پر مئا هي ته ٺڳي آهي. اڙي مئا، هن ڀوريء مون سان ڪهڙي چڱائي ڪئي آهي، ٻڌاء؟ اي سيٺ، اي پر ان وچ ۾ ته آئون آهيان، اي ڀوريء ته مون کي ڪاڳر ڏنا آهن. اڙي گلوڙا، اهو ڀورڙيو توکي ڪجاڙو ڪندو. اي سيٺ، اي هي ڳالهه مه ڪر، اي سورو ڏنگو آهي، اي مک صفا کوندي ڇڏيندو. اڙي تون الڪو مه ڪر، آئون پاڻهي منهن ڏيندس انهي ڀوريء کي. اي ويلي سيٺ، اي توهه جي مرضي. صبح سان سوير سوير ان منشيء سان صلاح ڪيان ٿو. اي سيٺ، اي پر هي ته سڻاء، اي ڀوريء کي مان ڪٿان پئسا ڏيان؟ اي هٽ مان کڻي ڏيان؟ اي جا تو وٽ آهن؟ اي هان ڪجاڙو ڪريان؟ اي گرڙا، تون ته صفا وائڙو آهين. ترين جو تيل ترين مان نڪرندو. رڳو صبح واپس اچان. اي سي وري ڪيئن سيٺ؟ گرڙا، آئون هي ڪاڳر گجيريء کي مفت ۾ ٿوري ڏيندس. ان جي عيوض ان کان خاصي رقم وٺندس. تون رڳو هيئن ڪر. صبح جو سوير دڪان تي وڃج، آئون پاڻهي دڪان تي ايندس، ٺيڪ آهي؟ اهو نڀاڳو پاڻ ته مرندو اي پر مون کي به مارائيندو. ڪجاڙو ٿو چئين؟ اي ڪي ڪينهي، ڪي ڪينهي، اي سي پيو لڳي ني، اي هان جو هٿ سيڪان. هائو هائو، ڀلي سيڪ. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.